السلام علیکم ویورز، میں تہاݙا دوست علی باقر تے تساں ݙیہدے پیو ساݙا یوٹیوب چینل علی باقر ولاگز۔ اڄ ویورز اساں موجود ہیں سلیم بھائی نال، انہیں یوٹیوب دا ہک چینل بݨایا ہے اور اے ہݨ ݙردے ٻیٹھن کہ اساں پہلی ویڈیو کیویں لاؤں۔ فرینڈز، انہیں کنوں اساں پچھا ہئی کہ تہاکوں موٹیویشن کتھوں ملی ہے، ݙسیندے پئے ہن ساکوں کہ ویلا منڈا، ملک عمیر، ملک عزیر کول انہیں کوں وی موٹیویشن ملی ہے اور اے اپݨا ٹیلنٹ، اپݨا علاقہ، اپݨا دیہاتی ماحول ݙکھاوݨا چاہندن۔ تے اساں ویورز، اساں انہیں کولوں پچھسوں کہ اے ویڈیو کیوں نہیں بݨیندے پئے۔ سلیم بھائی، ساݙے ویورز کوں ݙساؤ کہ تساں ویڈیو کیوں نہیں بݨیندے؟ میکوں ݙر لڳدا ہے کہ یعنی کہ لوگ آکھسن کیوں ویڈیو پئے بݨاؤ۔ اے ویورز، جیویں تہاکوں سلیم بھائی ݙسیندے پن کہ میکوں ݙر لڳدے لوگ کیا آکھسن، اے ویڈیو کیوں بݨیندے پن۔ تو ویورز، ایندی سب توں مین وجہ جیڑھی کہ میکوں سمجھ آندی ہے کہ اے ہے کہ اساں لوگیں دے وچ کانفیڈنس دی کمی ہوندی ہے، اساں لوگیں کوں زیادہ فوکس کریندے ہیں، اساں لوگیں دی زیادہ ڳالھ ݙیندے ہیں، اساں اپݨے کانفیڈنس اپݨے اندر ساݙا کمی ہوندی ہے۔ ویورز، اساں اپݨی کامیابی دا راز، اساں اپݨی کامیابی دی ݙور ݙوجھے لوگیں دے ہتھ تے ݙے ݙیندے ہیں، جیندی وجہ توں ساݙے اندر کانفیڈنس دی کمی پیدا تھی ویندی ہے اور اساں کوئی وی کم کرݨ توں پہلے سوچیندے ہیں کہ لوگ کیا آکھسن۔ اے چیز ساݙی کامیابی دے وچ ہک بہت بڑا ہرڈل ہے، ہک بہت بڑی رکاوٹ بݨدی ہے۔ تساں ساکوں کمنٹ سیکشن وچ ضرور ݙسیسو کہ ہیں چیز دا سامنا کیویں کیتا ونڄے۔ ویور، جݙاں میں خود اے چینل شروع کیتا ہئی، یوٹیوب چینل بݨایا ہئی، میرے اپݨے نال وی اے مسائل بہت زیادہ کریئیٹ تھیندے ہن، جیندی وجہ توں اساں ناکام رہ ویندے ہیں۔ اور ویورز، اے ݙیکھݨ کوں بہت زیادہ ملدے کہ لوگ کافی زیادہ ایں ڳالھ کوں سوچیندن کہ اساں ویڈیو نہیں بݨیندے، اساں کوئی کم کریندے ہیں تاں لوگ کیا آکھسن۔ ویورز، ساکوں کمنٹ سیکشن وچ ضرور ݙسیسو کہ ساݙے بھائی کوں کیا کرݨا چاہیدے اور موٹیویشنل کمنٹس ضرور بھیجیسو۔ اور اگر تہاکوں ساݙی ویڈیو پسند آئی ہووے، ساݙے یوٹیوب چینل علی باقر ولاگز کوں سبسکرائب کرو، ساݙی ویڈیو کوں لائک کرو اور بیل آئیکن ضرور دبا ݙیسو تاکہ ساݙی نویں آوݨ والی ویڈیوز دی نوٹیفیکیشن تساں تک ریگولرلی پہنچدی رہ ونڄن۔ فرینڈز، جلدی ملدے ہیں اڳلی ویڈیو وچ۔ اللہ حافظ۔